اللہ دے ناں تے بھائی جان۔ معاف کر کاکا۔ بھائی جان، حالات کرونا دے وجہ حالات بہت خراب ہن۔ 5، 10 روپے ݙیو چا یار۔ اللہ تعالیٰ تہاݙی اوریجنل دل دی مراد پوری کرے۔ 5، 10 روپے کماؤں تے تیکوں ݙیوں۔ مہربانی کرو۔ حالات اتنا خراب ہن کہ کئی کم نہیں لڳدا۔ ہݨ پھر پھر تے واپسی آندے پیسے۔ کاکا توں ݙے چا، زردے دی دیگ بݨی ٻیٹھی ہیں۔ اے ساکوں ݙے چھوڑ۔ یار نہ کرو یار، غریب نال مذاق نہیں کریندی۔ یار سیٹھ ساݙا اے، ݙے وے 10 روپے۔ ݙیو یار، مہربانی یار، 10 روپے تیکوں ݙیوں، اساں خود کما تے کائنی آئے، ایویں تے خالی ویندے پیسے۔ غریب بندہ، دعا کرے۔ نہ ݙیو، تہاݙا موٹر سائیکل پنچر تھی ڳیا۔ چلو بد دعا نہ ݙے، گھدی ونڄ، گھدی ونڄ، بد دعا نہ ݙے، فقیر دی بد دعا لڳدی ہے۔ ݙٹھے وے تاں بس۔ اے گھن۔ 10 توں ݙے چا۔ اللہ تیرا بھلا کرے ہݨ۔ اللہ بھلا کرے۔ ہاں، اللہ، اے وستی نال، اے وستی، اے ممبریں دی وستی، وݙی وستی ہے۔ اے تیکوں چنڳا کجھ ݙے۔ نال چوک شوک لڳدے، روٹی شوٹی کھاوݨ۔ ہاں۔ ہوٹل ہے کوئی؟ جی، جی، ہوٹل ہی ہے اتھاں نال۔ چلو، جے ونڄو پئے تو انشاءاللہ ہر شے مل ویسی۔ اللہ ٻہوں ݙیوے بابا، اللہ ٻہوں ݙیوے۔ اللہ ٻہوں ݙیوے۔ دعا کرائے۔ ہاں، ہاں۔ اللہ دے ناں تے بابا، جو دے اس کا بھی بھلا، جو نہ دے اس کا بھی بھلا۔ اللہ تعالیٰ تیرے کار بڑے کرے۔ ابا، 5، 10 دے وچ کیا تھیندے میرا؟ 5، 10 دے وچ اساں آپ بھکھ کنوں مردے پئے یار، روزی کمائی، پہلا موٹر سائیکل ہے یا ہک 10 روپے۔ ابا، دعا ݙے سالا، تیکوں ٻہوں ݙیسی۔ 10 روپے جیب وچ کائنی، تیکوں کتھوں ݙیواں؟ لاک ڈاؤن ہے، سارے ٻال بھکھ کنوں مردے پئے، تیکوں اساں پیسے ݙیوں تے ہک موٹر سائیکل بݨے توں 50 روپے کرݨی اکا۔ چلو یار، ݙیکھ جیب ݙیکھ۔ اچھا کری۔ 10 روپے کائنی۔ اللہ دے ناں تے بابا۔ میرا پتر خیرات تے ݙے۔ میرا حالات چیک کرݨا کہیں، حالات کیویں، کرونا دے حالات ہن، اللہ دا بندہ توں خیرات گھنݨ آ ڳئے۔ ابا، اساں تاں روزی کھاوݨ آئے۔ سارے خود دے حالات کیا ہن؟ 100 روپے کماندے نے، 10 روپے ساتھ ݙیسے تاں کیا تھیا؟ کم دے حالات ہن کائنا، کتھوں آوݨے پیسے؟ اساں آپ بکھے۔ چلو یار، اے سامان پیا میرا پتر اتھاں کے سڑک دے اتے۔ اچھا۔ اے میکوں ایندے پیسے ݙے چا، پتہ نہیں کہیں شودے دا ڈھٹھے۔ اے سامان آ ڳیا کتھوں؟ ابا، اتھاں سڑک تے پیا میرا پتر۔ چوری تاں نہیں پیا آیا؟ ابا میرا۔ خیال کریں میں۔ ایہو شیوا میرا۔ ابا کائنا، میں توں سڑک تے چاتے پیا ہا۔ سڑک تے یار کیویں چاتی ہے؟ نال موٹر سائیکل والی دکان ہے، اتھوں نہیں چاتا؟ یار تیرا دماغ کیویں؟ میں ہݨ چٹی ݙاڑھی نال کون کھڑا مرے نا؟ میرے کو شکل چوک۔ کوئی خرید نہیں ݙیندا، نہ ݙے، میکوں ݙے میرا۔ آ ڳیا، آ ڳیا، آ ڳیا۔ دوست، آ بھائی جان، کیا تیرا سامان تو نہیں چایا، اللہ دا بندہ؟ سامان تاں میرے، تے خرید کے سامان چا میرا۔ فقیر ہے تو چور ہے؟ اے ڳل فقیر ہے، پہلے تو چوری منڈی کرے۔ چوری دا چا کے، تو چوری سامان چا رہی کے دا تے خرید نہیں دی۔ چلو یار، غلطی دی کہ یار، تو چوری سامان چا کے۔ بندے کڈے تو خرید نہیں تو سامان چا نہیں پیا۔ اے کیڑھا طریقہ کار ہے؟ سارے دکان چا۔ ادھر طریقہ ہے۔ یار، معاف کر۔ معاف کر جا۔ اے جڑے دے نہ ہی کہیں لاگے۔ اے جڑے نہ ہی، چل بھائی۔ چل۔ اللہ دے ناں تے۔ کیا ہئی؟ اللہ دے ناں تے۔ کیا تھئے لت کوں؟ اے ابا دھک لڳا۔ ایکسیڈنٹ تھیا؟ کائنا، کائنا۔ ہاں۔ ایویں ڈھے پیا۔ ایویں ڈھے پئی۔ جی ہاں۔ تکڑا بندہ لڳدا پئیں، خرید تکڑی ݙے۔ اللہ دے ناں تے منگی، اللہ دے ناں تے منگی نا۔ جی ہاں، جی ہاں۔ اللہ وادھو وادھ کری۔ اللہ ڈھیر ݙے۔ آمین، آمین، آمین۔ اللہ دے ناں تے بابا۔ یار، پٹرول تاں ݙے۔ لو۔ اڳے کرونا لڳی کھڑی ہے، دھی چور۔ ݙوجھا سال ہے، کرونا نہیں مکدی پئی۔ اللہ دے ناں تے بابا۔ یار، پٹرول ہے تاں او چیتا کڈھی ودے رہندن فقیر۔ پٹرول اے نہیں چھوڑیندے، پٹرول نہیں کرے۔ امیر لوک وے، ساݙا فقیراں دا ساکوں پتہ ہے کہ کیہاں حالات نال ساݙے گزارے۔ بھائی، ساکوں پتہ ہے فقیراں دا، جیڑھے چاجے ساکوں ہر شے۔ چلو، خرید نہ وے مکا لاتی۔ لیٹر دے نا، میں غلط پیا۔ ایہو جئیں جیڑھے صحیح تھی۔ صحیح گھٹ، توں تاں گھٹ یار۔ اوہو، اے ڳالھ ہے صحیح۔ اڄ ول دیہاڑی ٹائٹ لڳی ہے۔ اچھا۔ او یس۔ او بھیا۔ تھوڑا ہی کر۔ چوکھی لڳی ہے۔ توں ٻہہ تاں سہی آ تے۔ ٻہہ، ٻہہ۔ ہاں، اتوں ٻہہ۔ چلا سدھا کر۔ اتوں ٻہہ تاں سہی۔ اتوں ٻہہ۔ واہ بھائی واہ، اڄ تاں ول دیہاڑیاں ٹائٹ لڳین۔ آن، آن، اڄ یکا پیسہ ہی پیسہ ہی۔ واہ بھائی واہ۔ اے ہزار ہزار والے، سو سو والے، ݙاہ ݙاہ والے، ویہہ ویہہ والے۔ واہ بھائی واہ۔ اڄ ول اڄ دیہاڑی چنڳی لڳی ہے۔ اڄ دیہاڑی ٹائٹ کر لڳی، وچ کی منحوس بندے ودے ہن۔ اچھا۔ انہیں چس ڳالھ ݙتی ہے۔ اچھا، اچھا۔ ہک مکالا تھیوے عمران خان دا، اتنا لاک ڈاؤن لڳا کھڑے، پیسے خرید رہندا کوئی نہیں، ہر کوئی کٹیندے۔ چلو صحیح ہے، ساݙی دیہاڑی تاں صحیح لڳی ہے نا۔ اوئے، ٹائٹ۔ ہاں۔ اے پیسہ ہی پیسہ۔ فائیو سٹار ہوٹل۔ ٹھیک ہے۔ اے یکا پیسہ ہی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، ٻہوں پیسہ ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے 500 والا ودی۔ ٻنہیں دی روزی لڳے نہ لڳے، ساݙی ٹائٹ لڳی پئی ہے۔ ہتھ تیݙی خیر۔ او واہ، واہ بھائی واہ۔ ݙو بوتلاں شراب جا گھنا۔ او تیݙی خیر ہووے۔ ٻنہیں دی لڳے نہ لڳے، ساݙی دیہاڑی ٹائٹ لڳی پئی ہے۔ واہ واللہ سئیاں۔ کل کاٹن دا سوٹ میرا استری کراوݨے، او چا وا۔ ہاں، چا وا جلدی آ، منٹ مار۔ ایکوں رکھ۔ تکڑا ہتھ مار کے چنڳا پلاٹ گھنوں۔ جی ہاں۔ ملتان والے پلاٹ میں آہدا ویچوں، بہاولپور والے ویچوں۔ ٹھیک ہے۔ سارے پلاٹ ویچ تے نکے جے کوئی حال آ پرے اٹھ چس کے۔ کیندا فون ہے؟ حسین عابد دا ہے۔ عابد کون ہے؟ عابد ہک ہے دوست۔ اچھا۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے سئیں، شکر تے الحمدللہ، ٹھیک ہے۔ او سئیں، اتھائیں دیرے تے ٻیٹھے سے۔ جا، جا، دیرے تے ٻیٹھے سے۔ جی سئیں، حکم۔ چوکھے۔ اچھا، اچھا، ول آؤ پئے ول کجھ کریندے آئے۔ جا، جا، انشاءاللہ تھی ویسی، آؤ پئے ول۔ چلو، چلو۔ او سئیں، عابد the phone ہے۔ عابد تیرا دوست ہے؟ جی ہاں، جی ہاں، دوست۔ کیا آہدے؟ او آہدے میرے کوں جیڑھا نا کجھ پیسے ضرورت ہے۔ تے اگر مہربانی تھی سڳے تاں۔ بندہ ہک پاگل ہے۔ جا، جا، بندہ بہترین۔ انہاں نے کہا سائیں دوبارہ بھی دوبارہ زمین دے۔ جی۔ او 7 لاکھ ہے، زمین بولے تو 7 لاکھ۔ نہ سئیں نہ، بندہ بہترین ہے، ایماندار بندہ ہے۔ چنڳا، انہاں نال کاروبار ہے سارا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سیٹھ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، تکڑے موٹے۔ او سئیں، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٻہو سئیں، ٻہو۔ اے عابد بھائی ہے؟ جی ہاں، صحیح ہے۔ ٹھیک ہے بھائی جان۔ جی، جی، بھائی جان، ٹھیک ہے۔ اے بھائی ہوݨی ہے؟ جی ہاں، صحیح ہے۔ فقیر۔ بندے کہنے ویلے ٹھکدے ہیں؟ ادھر تو ہے۔ کیا مطلب؟ اے تو صحیح ہے، دبئی رہے ہوئے ہیں۔ ساݙے علاقے؟ تھوڑا کیڑھا علاقہ ہے؟ او ساݙے تے آیا ہویا۔ ہاں، اے دبئی رہ ویندے۔ رات فلائٹ رات ہے۔ دبئی سارے ملتان ہے جو میرے کو صدیق بھائی اور گئے نا۔ میں رات چا آیا انہاں کوں گݙی تے۔ یار، تاں میں تیکوں ثابت کر ݙیواں ول۔ میں ایہہ تیݙی پاڳل تاں نہیں، بندہ ہک دفعہ ݙے گھنے، پورا اے ایئرپورٹ ہے نا جیڑھا، اے ایئرپورٹ۔ اوئے، کے جیہاں بندہ اے ایئرپورٹ ہے، پورا نشانی ہے۔ اچھا۔ جیڑھے کھڑے عابد بھائی، ڳالھ اے ہے کہ بندے سویں بندے سئے ہوندن۔ بھلدے وے تساں۔ لالا، ایہو بندہ، ایہہ تلی کیا خیر ہے؟ بندے سویں بندے سئے ہوندن، بھلدے وے تساں۔ اچھا، ڳالھ سݨ، ہک منٹ۔ جی ہاں۔ اے نہیں منے نا۔ جی ہاں۔ میں CCTV کیمرے ݙکھاواں۔ ول تاں صحیح من گھنسوں۔ میں ہݨے آکھیا تاں میں ہݨے ویڈیو بݨایا۔ جی ہاں، ݙکھاؤ۔ LCD تے کہ دکان دے اُتے CCTV camera لڳا کھڑے۔ اچھا۔ اے اتھائیں کر میں خود ایکوں ݙٹھے، میں ہݨ تیکوں ݙکھا سڳدا۔ نہ منے، ایں ڳالھ دا دعویٰ کرے، میں ہݨ ݙکھینا۔ کیویں ݙیکھ سڳدا؟ ہک منٹ، میں پتہ نہیں ڳالھ۔ ڳالھ ہے بندہ، کوئی ایسی ڳالھ ہوندی ہے، بندہ کہیں دے سامݨے نہیں کریندا۔ توں کیا چاہندیں ݙس؟ توں ڳالھ کوں منے نہیں، تسلیم کرے نہیں۔ توں اتھاں ساݙے علاقے دے وچ کہیں کوں کوئی ڳالھ نہ کر۔ توں کیا چاہندیں؟ ساݙے نال پارٹنری کرݨا چاہندیں؟ کیا کریں ݙس؟ میں ایہو کجھ کرݨا چاہنا، خدا دا خوف کھاؤ، تساں جیہے لوک جیڑھے وے، تساں جیہے بھکاری بݨے ودے وے۔ توں بھائی خدا دا خوف کھاؤ، تساں کہیں دا حق نہ کھاؤ۔ توں کیا چاہندیں؟ میں ایہو کجھ چاہنا، کہیں غریب دا حق نہ کھاؤ تساں۔ تیکوں کیا ہے؟ تیکوں کتنی پیسے ضرورت ہے ݙس؟ پیسے کوں مار گولی۔ پلاٹ آکھیں تیکوں پلاٹ ݙیوں، لینڈ کروزر گݙی آکھیں تیکوں لینڈ کروزر گݙی گھن ݙیوں۔ پیسے کوں مار گولی۔ میکوں ہݨ تیݙا 1 روپیہ ہی ضرورت کائنی، میکوں پہلے ضرورت ہن، میکوں ہݨ 1 روپیہ تیݙا ضرورت کائنی۔ میں صرف ایہو کجھ چاہنا۔ کیا ہے، کیا لوڑ ماڑی کر رہے یار، کیا ڳالھ ہے؟ یار، توں ساݙے نال شامل تھی ونڄ، پارٹنر بݨ ساݙا۔ اچھا۔ آہدے کہنا میکوں کوئی ضرورت کائنی کہ میں علاقے چ خواہ مخواہ ساݙی بدنامی کرے، فائدہ ہے؟ یار، ملک صاحب، ڳالھ میری سݨو، میری ڳالھ سݨو۔ او ٹھیک ہے، دیکھو۔ نہیں کرو نا۔ تساں ڈیل کرو ساݙے نال، کیا ڈیل کرو، کیا چاہندے ہو تساں؟ ڈیل ایہو کجھ چاہنا۔ جی ہاں۔ اگر تساں آہدے وے میݙا ساݙی عزت حرم رہ ونڄے۔ ٹھیک ہے۔ ایویں رہ ونڄو۔ ٹھیک ہے۔ کئی ڳالھ لیک نہ تھیوے۔ میݙا ہک تساں ایہو کریسو، وعدہ کریسو میݙے نال، جا کہ ذرا اڄ توں بعد تہاکوں قسم کھاوݨی پوسی۔ اے تساں کم نہ کریسو، کہیں غریب دا حق نہ کھاسو، جیڑھے حقدار ہن انہاں کوں تساں حق انہیں دا تساں لوک ماری ویندے وے۔ یعنی کہ حقداریں دا حق تساں لوک ماری ویندے وے۔ خدا دا خوف کھاؤ تساں کجھ۔ تساں کہیں دا حق نہ کھاؤ۔ توں ݙیکھ اللہ بھاویں توں بالکل او ڈنڈیار بندہ لڳدا کھڑیں۔ تیݙا اے شعبہ تیکوں نہیں ݙیندا اے کم کرݨ۔ کہیں دا حق کھاوݨ اچھی ڳالھ کائنی، خدا دے حاضر ونڄݨے اساں۔ چلو میاں، تہاݙا ناں کیا ہے؟ میرا ناں عابد حسین۔ عابد حسین، ڳالھ ہے میرا بھرا، تیں ڳالھیں کر تے ساݙے اکھیں کھول ݙتین۔ جی ہاں۔ تے اڄ توں بعد اساں تیرے نال وعدہ کریسے کہ اے دھندا اساں چھوڑ ݙتوں، جتنی اساں پراپرٹی بݨوائی ہے، کروڑیں روپے دے اساں کمتے سے، او اساں اللہ واسطے ݙے۔ تساں او غریبیں کوں ݙیو، حقداریں کوں ݙیو۔ غریبیں کوں ݙے ݙیسوں، اڄ توں بعد اے سارا دھندا ختم ہے۔ تیرے نال ساݙا وعدہ ہے۔ بس میرے نال وعدہ ہے تے میرا ہی وعدہ ہے، ڳالھ لیک نہ۔ ٹھیک ہے، اڄ توں بعد اڳوں تے کہیں کوں نہ ݙسائے۔ ٹھیک ہے، کہ ہݨ اپݨی رہی ڳالھ ٹن ہے۔ میری بݨاوے، تساں ولا تقسیم بس اے واپسی اساں غریبیں کوں ݙیسوں۔ ٹھیک ہے، مہربانی۔ کہیں کوں کھائے نہ۔ اوکے، اللہ حافظ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں عابد علی تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عابد علی اسٹوڈیو۔ اڄ دی جیڑھا تہاکوں ویڈیو ݙکھائے سے، سدھے ثابت بندے تھی تے غریبیں دا حق کھادی ویندن، انہیں دے بارے اساں اے ویڈیو بݨائی ہے۔ اے تہاکوں ویڈیو ساݙی چنڳی لڳی ہووے تاں ساݙے نال تعاون کریسو تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، گھنٹی دا بٹن ضرور دبیسو۔ بٹن جیڑھے نا ضرور تاکہ دبیسو۔ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے کول پہنچدی رہوے۔ ساݙے نال تعاون کیتی رکھسو، یا ساݙے ہر ویڈیو تہاکوں چنڳی توں چنڳی ویڈیو تہاکوں ݙکھیسوں۔ ہݨ ساکوں اجازت ݙیسو۔ پاکستان زندہ باد۔